أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن اتبع هداه. ئۆتكەنكى دەرسنىڭ داۋامى. وفي نفس العام الذي التحق فيه بكلية الحقوق في باريس، پارىژدا ھوقۇق فاكۇلتېتىغا كىرگەن شۇ يىلنىڭ ئۆزىدە، تزوج سعد زغلول بصفية فهمي. شۇ يىلى سەئد زەغلۇل سافىيە فەھمى دېگەن شۇ خېنىم بىلەن توي قىلدى دەيدۇ. شۇ خېنىمغا ئۆيلىنىپتۇ. ابنة مصطفى فهمي باشا. بۇ مۇستافا فەھمى پاشانىڭكى قىزى ئىكەن. باشا دېگەن پاشا، شۇ تۈركچە سۆز. پاشا دېگەن قانداق بىر ئۇنۋانمۇ يا؟ پاشا دېگەن بۇ مۇشۇنداق بىر ئۇنۋان. مەسىلەن، ما ئەنگلىيەدە بارغۇ، لورد. ئامېرىكىدا سېر، ھە؟ بۇ مۇشۇنداق بىر ئۇنۋان. يەنى پاشالىق ئۇنۋانى بېرىلدى شۇ چاغدا. بۇ ئاشۇنداق بىر ئېسىل، شۇنداق بىر نېمە ئادەم دەپ شۇ ئۇنۋان بېرىلدى. ھەر تۈرلۈك ساھەلەردە كىشىلەرگە بېرىلىدىغان، ھەربىي ئادەم بولۇشى كېرەك ئەمەس، يا ئەسكەردىن بولۇشى كېرەك ئەمەس، ھەممە تۈردىكى ئادەملەرگە ئاشۇ نېمە بېرىلدى. تۈركچە پاشا دەيدۇ. بۇ ھەربىي نېمىدىمۇ گېنېرالنى پاشا دەيدۇ. پاشا ئىشان دېگەندىكى قانداق ھەربىي؟ ھە، شۇ پاشامۇ؟ پاشامۇ مۇشۇنداق ئەسلى باشا. ھە؟ پاشا. بۇ ئاشۇنداق ئېسىل كىشى دېگەن نېمىدە. مەسىلەن، غوجام دەپ ئىسىم قويىمىزغۇ؟ ھە، شۇنىڭغا ئوخشاش. ھە. مەن ئاشۇ بالام يا قىزىم ئاشۇنداق ئېسىل ئادەم بولسىكەن دەپ ئاتا-ئانىسى شۇنى ئارزۇ قىلىپ قويغان ئىسىم شۇ. مەن قەشقەردە مەسىلەن تۇغۇلغان بالىغا ھاجىم ۋە داموللام دەپ ئىسىم قويغان ئىشىم بار. شۇنىڭغا ئوخشاش. ئوقۇمايدىلا شۇ تازاتىن داموللام. ھازىر مىسىرمۇ دېدىم. يا باشا. ھازىر ھۆرمەتلەپ دېسە بىرسىنى. شۇنداق دەرىجىلىك ساقچى ياكى ئەسكەر باشلىقى ياكى ئادەتتىكى ئادەمنى بىر ھۆرمەتلەپ دېمەكچى بولسا ئادەتتىكىلەر، يا باشا دەپ. يا چاقىرسىمۇ تونۇمايدىغان ئادەمنى، ئاكا دەپ مۇنداق چاقىرىشىدۇ، يا باشا دەپ. يا ئۇستاز، ھۆرمەتلىگەن سۆزۈم. بۇ مۇستافا فەھمى پاشا رەئىس مەجلىسى نۇززار، يەنى شۇ چاغدىكى نازىرلار كابىنېتىنىڭ رەئىسى ئىكەن. بۇ نازىرلار كابىنېتى نېمىگە توغرا كېلىدۇ دېسە، شۇ مەجلىس ۋۇزرا ھازىرقى. مىنىستىرلار كابىنېتى دەمدۇ؟ ھە، مەجلىسى. يەنى بۇ باش مىنىستىر ئىكەن. باش مىنىستىرنىڭ قىزىنى ئاپتۇ. ياكى بەزى چاغدا سەدر ئەزەم دەپ قويۇپتۇ. باش مىنىستىر دېگەن. باش مىنىستىر. في 6 فبراير 1896، 1896-يىلى 2-ئاينىڭ 6-سى، فېۋرال، 6-فېۋرالدا ئۆيلىنىپتىكەن. فدخل بذلك في صفوف الطبقة الأرستقراطية التي كانت وقتذاك قاصرة على الأسر ذات الأسر التركية والشركسية. شۇڭا بۇ باش مىنىستىرنىڭ قىزىنى ئالغاندىكىن ئاقسۆڭەكلەر تەبىقىسىنىڭ سېپىگە كىرىپ كەتتى دەيدۇ. ئەينى ۋاقتىدا بۇ ئاقسۆڭەكلەر تەبىقىسى پەقەتلا تۈرك ۋە چەركەس ئائىلىلەرنىلا ئۆز ئىچىگە ئالاتتى. ئۇنىڭدىن باشقىلار يوقتى دەيدۇ. چۈنكى شۇ چاغدىكى ۋە ئۇندىن ئىلگىرىكى ئاشۇ ھاكىم بولغانلار تۈرك ۋە چەركەس مىللىتى بولغاچقا. مۇھەممەد ئەلىنىڭ مىللىتى چەركەس، چەركەس ياكى. بۇ تۈرك ئەمەس، لېكىن تۈرككە يېقىن بىر، مەسىلەن، بۇلغار، مۇشۇ ئالبانىيە، شۇ يەرگە تەۋە مىللەت. سالاھىددىن ئەييۇبىنىڭ سالاھىددىن ئەييۇبىنىڭ كۇرد. قاسىرەتەن. يەنى شۇنىڭلا بولدى قىلىدىغان، يەنى ئۇنىڭ باشقا، يەنى ئۆز ئىچىگە ئالمايدىغان نېمە. شۇنىڭلا چەكلىنىدىغان. يەنى تۈرك ۋە چەركەس ئائىلىلىرى بىلەنلا چەكلىنىپ، باشقىلار ئۇنىڭ دائىرىسىگە كىرەلمەيدىغان بىر ۋاقىت ئىدى. چەركەس دېگەن بىر مىللەت. بىر مىللەتنىڭ ئىسمى. بۇلغار ۋە ئالبانىيە ئارىلىقلىرىدا ياشايدىغان مىللەت. شۇ مۇھەممەد ئەلى شۇ چەركەس مىللىتىنىڭكى. وأصبح في يده الشهرة. شۇڭا بۇنىڭ قولىدا ھازىر ھەم مەشھۇرلۇق، شۆھرەت، والثروة، بايلىق، والوظيفة، خىزمەت، والتعليم العالي، يۇقىرى تەلىم كۆرگەن، دىپلوم ياكى، والمصاهرة، چوڭ كىشىلەر بىلەن قۇدىۋاجىلىق مۇناسىۋىتى ھەممىسى بولغان بولدى. دېمەك، بۇ چوڭ ئادەم بولۇپ كەتتى بۇ. وقد مكث سعد زغلول في سلك القضاء قرابة 14 عاما. سەئد زەغلۇل مۇشۇ سوت خىزمىتىدە، سىلك دېگەن، مەسىلەن، سىلكى دىپلوماتىيىمۇ دەيدۇ. دىپلوماتىيە دائىرىسى، يولى، سوت يولى، مەسىلەن، سوت خىزمىتى دائىرىسى دېگەندەك. 14 يىل تۇردى دەيدۇ مۇشۇ خىزمەتتە. من 27 يونيو 1892 إلى 28 أكتوبر 1906. 1906-يىلى 28-ئوكتيابىرغا قەدەر مۇشۇ خىزمەتنى قىلىپ تۇرۇپتۇ. أحرز في أثنائها الرتب والنياشين. مۇشۇ خىزمەت ئەسناسىدا نۇرغۇن خىزمەت ئۇنۋانلىرىنى قولغا كەلتۈردى دەيدۇ. مەسىلەن، مۇئاۋىن سوتچىدىن سوتچىغا كۆتۈرۈلىدىغۇ. ئاندىن باش مەسلىھەتچى بولىدۇ. ياردەمچى مۇھەررىردىن باش تەھرىرگە ئۆتۈلىدۇ. شۇنىڭغا ئوخشاش ئاشۇنداق مەرتىۋىلەرنى قولغا كەلتۈردى دەيدۇ. نەياشى دېگەن مېدال، ئىزنەك، ئەمدى ئۈچ ئىنقىلابىدىمۇ نېمە دەيتتى؟ ئوردېن، ھە. ماندا ئوردېنى، پىستان ئوردېنى دەيتتىغۇ. ئايندا ئوردېن، ئىزنەك، مېداليونلارنى ئالدى دەيدۇ. بۇمۇ ئەسلى تۈركچە سۆز، ئۇيغۇرچە سۆز. نىشان دەيمىزغۇ؟ نىشان. يەنى غايە ياكى بەلگە دېگەن بولىدۇ. نىشانىسى دەيمىزغۇ؟ پالاننىڭ نىشانىسى. بۇ بىر بەلگە، ھە. يەنى بۇ ئاشۇنداق ناھايىتى خىزمەتتە ئالاھىدە بىر نېمە بولغان ئادەم دەپ بېرىلىدىغان بەلگە، تەقدىرنامە. تۈركچىدىن كەلگەن سۆز بار. سەن پاشا. ھەتتا مۇشۇ نېمىدە نەششەنە دېگەن، قارىغا ئالدى دېگەن نەششەنە دېدى مىسىرلىق. نىشانغا ئالدى دەيمىزغۇ؟ نەششەنە يۇنەششىنە. پېئىل چىقىرىقلىق. نەششەنە يۇنەششىنە. نىشانغا ئالدى دېدى. چۈنكى بۇ نېمىنى تۈركلەر ھەربىي تۈزۈم بىلەن سوغۇق ئالغان ئۈچۈن بەزى ھەربىي ئاتالغۇلار مۇشۇ تۈركچىدىن كەلگەن، مىسىر تىلىغا. ئەمرەكە بولسا ئامېرىكىلىق بولۇپ كەتتى. ئەمرەكە دېگەن، ئەمرەكەتۇن دېسەك، ئامېرىكىلاشتۇرۇش دېگەن، غەربلەشتۈرۈش دېگەندەك. رەۋسەنە دېگەن رۇسلاشتۇرۇش دېگەن. تەرىب دېگەن ئەرەبچىلەشتۈرۈش دېگەن. كەھرەبا دېگەن توك. كەھرەبە يۇكەھرىبۇ دەپ توك چىقىرىلغان. وارتقى في سلك القضاء حتى وصل إلى درجة مستشار. سوت ساھەسىدىكى نېمىدە ئەڭ يۇقىرى ئۇنۋان مۇستەشار، مەسلىھەتچى. مەسىلەن، نېمسا، مەسىلەن، گېرمانىيەنىڭ ئەڭ باش رەئىسىنى مەسلىھەتچى دەپ ئاتايدۇ، مۇستەشار دەيدۇ. ورأس محكمة الجنايات، جىنايى ئىشلار مەھكىمىسىگە رەئىس بولدى دەيدۇ. ومحكمة النقض مانا. مەھكىمەتۇن نەقد دېگەن مەھكىمىلەر، سوتچىلار ھەر خىل نېمە قىلىپ قالىدۇ. قىلىپ قالغاندىن كېيىن شۇ مەسىلىدە مۇشۇ مەھكىمەتۇن نەقد كېسىپ بىر نەرسە دېيىۋەتسە، ئاشۇ خۇددى قانۇندەك. بۇندىن كېيىن مەسىلەن، شۇنداق مەسىلە دۇچ كەلگەن چاغدا ئاساسىي قانۇننىڭ پالان ماددىسى دەپ يۈرمەيدۇ. چۈنكى ئۇ ماددىسىدا ئۇنداق گەپ يوق. پالانى تارىختا مۇشۇ مەھكىمەتۇن نەقد مۇنداق ھۆكۈم چىقارغان، خۇددى مۇشۇ قانۇندەك. خۇددى قانۇننىڭ مانچە ماددىسى دېگەندەك ھېساب قىلىدۇ. بۇ مەھكىمەتۇن نەقدنىمۇ بىر كۆرۈپ باقايلى قېنى. وكان في هذه الأدوار، مۇشۇ خىزمەتلەرنى ئىشلەش جەريانىدا، ئەدۋار دېگەن دور، رول، ھە؟ ياكى باسقۇچلاردا القاضي الموزون، ناھايىتى تەڭپۇڭلاشقان قازى، ناھايىتى تارازىلانغان دېگەندەك، ھە؟ مەۋزۇن دېگەن. بما تحمل هذه الكلمة من موازين العدل والرحمة وتقديس حرية الدفاع. يەنى مۇشۇ سۆز ئۆز ئىچىگە ئالىدىغان ئادالەت مىزانى، رەھىم-شەپقەت مىزانى ۋە ئۆزىنى مۇداپىئە قىلىش ئەركىنلىكىنى ئۇلۇغ بىلىش مىزانى قاتارلىق مۇشۇنداق مىزاننى ئۆز ئىچىگە ئالغان مۇشۇ مۇنداق بىر سۆز مۇناسىپ كېلىدىغان بولۇپ قالدى دېمەكچى. القاضي الموزون. بۇ خۇددى ئەمدى قازى مەۋزۇن دېگەن ناھايىتى ئۆزىنى توختاتقان، لىللا، ھەققانىيەتچى قازى دېگەندەك بىر مەزمۇندا. في ذلك الحين، شۇ چاغلاردا، كان الوطنيون المصريون، مىسىر ۋەتەنپەرۋەرلىرى، قد أجمعوا على ضرورة إنشاء جامعة مصرية، مىسىر ئۇنىۋېرسىتېتىدىن بىرنى قۇرۇش زۆرۈر، قاتتىق زۆرۈر بولۇپ قالدى، دەپ بىردەك ئىتتىپاققا كەلگەن بىر چاغ ئىدى. يەنى بىزنىڭ زىيالىيلىرىمىز ئۇ ياتلارنىڭ مەكتەپلىرىدە زەھەرلىنىپ ئوقۇپ، مۇنداق كادىر بولۇپ چىقمىسۇن، ۋەتەننى سۆيىدىغان زىيالىيلار يېتىشىپ چىقسۇن دەپ، بىز ئۆزىمىز مۇنداق بىر ئۇنىۋېرسىتېت قۇرساق بولىدىكەن دەپ، شۇنىڭ زۆرۈرلۈكىگە ئىتتىپاق كەلدى. لتخريج مصريين متعلمين تعليما عاليا، ئالىي بىلىم ئالغان ئاشۇنداق زىيالىيلارنى يېتىشتۈرۈپ چىقىش ئۈچۈن. يؤهلهم لشغل الوظائف العليا في الحكومة، شۇ ھۆكۈمەتتە، دۆلەتتە ئاشۇ يۇقىرى مەرتىۋىلىك خىزمەت قىلىشقا لاياقەتلىك قىلىدىغان سەۋىيەدە دىپلوم ئالغان مىسىرلىقلارنى يېتىشتۈرۈپ چىقىش ئۈچۈن دەيدۇ. التي درج الاحتلال البريطاني على شغلها بموظفين إنجليز وأجانب. ئاشۇ يۇقىرى خىزمەتلەرنى ئىنگلىز ئىستىلاچىلىرى قانداق قىلغانتى؟ ئۆزىنىڭ چەت ئەللىك ۋە ئىنگلىز خىزمەتچىلەرگە قىلدۇرۇپ كۆنۈپ قالغان دەيدۇ. بەس ھەممە ئادەتتىكى تۆۋەن كاتىپلىق، مۇنداق قارا ئىشنى قىلىدىغانلار مىسىرلىق، ئاندىن ھەر نېمىنىڭ بۆلۈم باشلىقى، ئىدارە باشلىقى، شۇنداق باشلىقلار چەت ئەللىك بولاپ، ئانداق قىلىنىپ كەتكەن. شۇڭا بۇ ئاشۇ ئەڭ يۇقىرى خىزمەتلەرنىڭ مىسىرلىق قىلسا بولۇپتۇ دەپ، بۇلار ئاشۇنداق بىر مەكتەپ قۇرماقچى بولۇپتۇ. دەرەجە دېگەن ئانداق كۆنگەن، ئادەتلىنىپ كەلگەن. والعمل على رقى الأمة وتقدمها العلمي في مجال العلوم والآداب والفلسفة. يەنە ئىجما كەلگەن ئىش قايسى دېسە، مۇشۇ ئۈممەتنىڭكى تەرەققىياتى ئۈچۈن ئىشلەيلى. ئىلمىي ئىلگىرىلىسۇن. مۇشۇ بىزنىڭ مىللىتىمىز، ۋەتىنىمىز ئىلمىي ساھەلەردە ئىلگىرىلىسۇن، تەرەققىي قىلسۇن دەپ شۇنىڭغا ئېتىبار كەلدى. بۇ ئىلمىي ساھە قايسى دېسە، ئىلىم، پەن، ئەدەبىيات، ئەدەب دېگەن ھەمدە ئەدەبىيات ۋە باشقا تارىخ ۋە ھاكازا ھەممىنى ئۆز ئىچىگە ئالىدۇ. ئىجتىمائىي پەنلەر، مەسىلەن، ۋەل فەلسەپە. مۇشۇلاردا ئىلمىي تەرەققىياتنى ۋە مىللەتنىڭ تەرەققىياتىنى قولغا كەلتۈرۈش ئۈچۈن خىزمەت قىلايلى دەپ ئىتتىپاق كەلدى. وهنا، شۇنداق ئەھۋال بولغان چاغدا، تولى سەئد زەغلۇل الدعوة إلى التبرع للمشروع. مۇشۇ پىلانغا ياردەم توپلاشقا چاقىرىش ۋەزىپىسىنى ئۆز ئۈستىگە ئالدى. پۇل يىغايلى دەپتۇ. وتقرر أن يكون الاجتماع الأول في داره. بىرىنچى قېتىملىق يىغىلىش ئۆزىنىڭ ئۆيىدە بولىدىغان بولدى. وتحدد يوم 12 أكتوبر 1906، 1906-يىلى 12-ئۆكتەبىر كۈنى بېكىتىلدى دەيدۇ. موعدا لهذا الاجتماع، مۇشۇ يىغىلىشنىڭ ۋاقتى قىلىپ بېكىتىلدى. واختير سعد زغلول وكيلا لرئيس اللجنة المؤقتة التي تألفت لمباشرة هذا العمل. مۇشۇ خىزمەتنى قىلىش ئۈچۈن قۇرۇلغان ۋاقىتلىق بىر ھەيئەتنىڭ دەمدۇ؟ لەجنە دېگەن. ھە، ھەيئەت. ۋاقىتلىق ھەيئەتنىڭكى رەئىسىنىڭ ۋەكىلى قىلىپ تاللاندى دەيدۇ. وانتخب قاسم أمين سكرتيرا للجنة. مۇشۇ ھەيئەتكە قاسىم ئەمىن سېكرېتار قىلىپ سايلاندى. ئەرەب دۇنياسىدا ئاياللار ھوقۇقى داۋاسىنى قىلىپ چىققان چوڭ يازغۇچىنىڭ بىرسى قاسىم ئەمىن. ھۇررىيەتۇل مەرئە دەپ، ئاياللار ئەركىنلىكى. بۇمۇ فرانسىيەدە ئوقۇغان، بۇمۇ ئادۋوكات، سوتچى. بۇ غەربپەرەسمۇ؟ غەربپەرەس ئۇنچە ئەمەس، ئۇ دەرىجە ئەمەس، لېكىن بۇندىن كېيىنكى ئاياللار ھوقۇقىنى تەلەپ قىلىپ، ھۇدا شەئراۋىدەك، باشقىلاردەك چىققانلار بۇ دېگەن باسقۇچتىن ھالقىپ، چەكنى ئاشۇرۇۋەتكەن. ئاشۇرۇۋەتكەندىكىن بۇ كېيىنكى ئاشۇ قالايمىقان ئادەمنىڭ تۇتقان يولىنىڭ باشلامچىسى بولاپ قېلىپ، بۇمۇ مۇنداق نەرسىدەك مۇنداق سانىلىپ كەتكەن. ئەمەلىيەتتە ئۇنداق دەرىجىدە ئەسكى ئەمەس. يامان ئەمەس ئادەمنىڭ بىرسى. مىسىر كىنوسىنى ئىشلەيلىك. سەئد زەغلۇلنىڭ قىسىملىق كىنوسى بار، قاسىم ئەمىننىڭ بار. واتفق على تسمية الجامعة باسم الجامعة المصرية. شۇڭا ئاشۇ ئۇنىۋېرسىتېتنى مىسىر ئۇنىۋېرسىتېتى دەپ ئاتايدىغانغا كېلىشتى. واكتتب سعد زغلول للمشروع ب100 جنيه. سەئد زەغلۇل شۇ پىلانغا 100 جۈنەي بىلەن ھەسسە قاتتى، پۇل چىقاردى. 100 جۈنەي دېگەن شۇ چاغدىكى ئەمدى نەچچە مىليون پۇلدەك بىر نەرسە. ھازىرمۇ بارمۇ شۇ ئۇنىۋېرسىتېت؟ جامىئەتۇل قاھىرە. بۇ شۇ جامىئەتۇل قاھىرە، قاھىرە ئۇنىۋېرسىتېتىنىڭكى بۇرۇنقى نېمىسى. كېيىن جامىئەت فۇئادىل ئەۋۋەل، جامىئەت فۇئاد دەپ ئاتالدى. فۇئاد ئۇنىۋېرسىتېتى. كېيىن ئاندىن قاھىرە ئۇنىۋېرسىتېتى دەپ ئاتالدى. وقرر المجتمعون أن يتقدموا للأمة المصرية طالبين العون لتنفيذ المشروع. شۇڭا بۇ يەرگە يىغىلغانلار مىسىر خەلقىگە ئىلتىماس سۇنىدىغان بولدى. مۇشۇ پىلاننى ئىجرا قىلىش ئۈچۈن ياردەم تەلەپ قىلىپ دەيدۇ. وقد أكسب هذا الدور الذي لعبه سعد زغلول في إنشاء الجامعة المصرية. مۇشۇ مىسىر ئۇنىۋېرسىتېتىنى قۇرۇشتا سەئد زەغلۇل ئوينىغان مۇشۇ رول اسمه شهرة واحتراما. سەئد زەغلۇلنىڭ نامىغا شۆھرەت ۋە ھۆرمەت كەلتۈردى. لدى الرأي العام المصري. مىسىر ئامما رايىنىڭ نەزىرىدە ھۆرمەتكە ئېرىشتى دېدى. رەئيىل ئاممىنى دەيمىز، جامائەت پىكرى، ھە؟ ئاممىنىڭ رايى. دفع به إلى قمة المرشحين لتولي وزارة المعارف العمومية. ئۇنى ئىتتىردى دەيدۇ ئەمدى. مۇنداق مەشھۇرلاپ، ھەممە ئادەم ياخشى باھالايدىغان بولۇپ كەتكەندىن كېيىن، ۋەتەنپەرۋەر، ۋەتەن ئۈچۈن كۆيۈنۈپ خىزمەت قىلىدىغان كىشى ئىكەن بۇ دەپ چۈشەنگەندىن كېيىن، بۇ تونۇلۇپ كېتىش، مەشھۇرلۇق ئۇنى نەگە ئىتتىرىپ ئاپاردى؟ مائارىفىل ئومۇمىيە، ھە؟ مائارىفىل ئومۇمىيە دېگەن ھازىرقى مائارىپ مىنىستىرلىكى، ۋەزارەتۇل مائارىفىل ئومۇمىيە. بىز ئەمدى شۇ چاغدىن تارتىپ ۋەزارەتۇل مائارىپ دېگەننى مۇشۇ مىسىرلىقلاردىن ئالغانبىز. مائارىپ مىنىستىرلىكى. ھازىر بىز ئىشلىتىمىز. ماۋۇ ئىشلەتمەيدىكەن. تەلىم تەربىيە دەيدۇ ھازىر. تەلىم تەربىيە مىنىستىرلىكى ھازىر. بۇرۇن مائارىپ مىنىستىرلىكى. مائارىپ مىنىستىرلىكىنى تۇتۇش ئۈچۈن نامزات كۆرسىتىلگەنلەرنىڭ ئەڭ ئالدىغا ئىتتىرىپ ئاپاردى دەيدۇ. قىممە چوققىسى. بىزنىڭ يۇرتتا جۇمىلاڭما چوققىسى، تىبەتتە ئېۋېرېست چوققىسى دەيمىزغۇ. تاغنىڭ چوققىسىنى قىممە دەيدۇ. مۇرەششەھ دېگەن نامزات. ھەدبە دېگەن چوققىمۇ؟ ھەدبە دېگەن تۆپىلىك، دۆڭلۈك، تۆپىلىك، ئېگىزلىك دېگەن. وهو ما تم في 28 أكتوبر 1906. شۇنىڭ بىلەن 1906-يىلى 28-ئۆكتەبىردە مائارىپ مىنىستىرى بولدى. نامزات بولاپ يوق، شۇنىڭ بىلەن مىنىستىر بولۇپ بوپتۇ. 10-ئاي. ئىسھامات سەئد زەغلۇل. سەئد زەغلۇلنىڭكى تۆھپىلىرى، قوشقان ھەسسىلىرى دېگەن بولدى ئەسلىدە. تۆھپە قوشتى دەيمىزغۇ؟ ھە. كۆرسەتكەن تۆھپىلىرى دېگەندەك. وقد اعتبر الوطنيون تولي سعد زغلول وزارة المعارف إذعانا من الاحتلال البريطاني للحركة الوطنية. ۋەتەنپەرۋەرلەر سەئد زەغلۇلنىڭكى مائارىپ مىنىستىرلىكىنى تۇتۇشىنى، تەۋەللى دېگەن مۇشۇ يەردە قولغا ئېلىشى، ھە؟ مەسدەر، تەۋەللە، تەۋەللە، تەۋەللىيەن. قولغا ئېلىشىنى ئەنگلىيە تاجاۋۇزچىلىرىنىڭكى ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىگە بىر خىل بويسۇنغانلىقى دەپ چۈشەندى، دېدى. شۇنداق دەپ ھېسابلىدى، دېدى. يەنى ۋەتەنپەرۋەر بىر ئادەم بۇ مائارىپ مىنىستىرى بولالىدى ھازىر. بۇنىڭ بولالىغانلىقى ئەنگلىيە تاجاۋۇزچىلىرىمۇ بۇنى توسالماي، چارىسىز ئەمدى مەيلى دەپ بەرگەن بولدى. شۇنداق بولغاندىكىن ئەنگلىيە ئىشغالچىلىرى ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىگە ماقۇل دەپ بەرگەن بولدى. واستجابة لمطالبها في إصلاح التعليم الذي كان قد تدهور على يد الاحتلال. ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىنىڭ تەلەپلىرى بارتى. شۇ تەلەپلىرىگە ماقۇل دەپ بەرگەن بولدى دەپ قاراپتۇ. بۇ ماتالىب نېمە دېسە، إصلاح التعليم الذي كان قد تدهور. ناھايىتى بەكلا چۈشكۈنلىشىپ كەتكەن ياكى تۆۋەنلەپ كەتكەن. يەنى بۇ شۇ تاجاۋۇزچىلارنىڭ قولىدا قاتتىق چىرىكلىشىپ كەتكەن، تۆۋەنلەپ كەتكەن مۇشۇ تەلىم-تەربىيەنى ئىسلاھ قىلىش ئۈچۈن قىلغان تەلەپلىرىگە ماقۇل دەپ بەرگەنلىك دەپ چۈشەندى. وأصبح مجرد وسيلة لتخريج موظفين صغار. تۆۋەنلەپ كەتكەن چاغدا قانداق بولغان؟ بۇ تەلىم-تەربىيە دېگەن پەقەتلا، مۇجەررەد دېگەن پەقەتلا كىچىك كادىرلارنى يېتىلدۈرۈپ تەييارلاپ چىقىدىغان بىر چارە بولۇپ قالغان دەيدۇ. في مصالح الحكومة، ھۆكۈمەت ئىشلىرىنى قىلىدىغان كىچىك كادىرلارنى تەييارلاپ ئوقۇتۇپ چىقىرىدىغان بىر چارە بولۇپ قالغانتى ئۆز ۋاقتىدا. بدلا من أن يكون وسيلة لرقى الأمة. ئۈممەتنىڭ تەرەققىياتى، يۈكسىلىشى ئۈچۈن بىر چارە بولماي ئۇ، ھۆكۈمەتنىڭ پايدىسىغا كىچىك خىزمەتلەرنى قىلىدىغان كادىرلارنى يېتىلدۈرۈپ چىقىدىغان مەكتەپ بولۇپ قالغانتى. وقد استطاع سعد زغلول في أثناء توليه وزارة المعارف إعادة السيطرة المصرية على الوزارة. سەئد زەغلۇل مائارىپ مىنىستىرلىكىنى تۇتقان چاغلاردا ئاشۇ مىنىستىرلىكنى قايتىدىن مىسىرلىقلارنىڭ ئىدارە كونتروللۇقىغا قايتۇرۇپ ئەكەلدى دەيدۇ. بۇرۇن ئىنگلىزلار، ھەممە باشلىقلار ئىنگلىز مۇنداق بولۇپ كەتكەندە، بۇ چىقىپ ئاندىن باشقىچە تەرتىپلەپ، مىسىرلىقلار بەكرەك باشقۇرىدىغان قىلىۋەتتى. بعد أن كانت خاضعة من قبل لسيطرة المستشار الإنجليزي دانلوب. ئىلگىرى ئىنگلىز مۇستەشارى دانلوبنىڭكى كونتروللۇقىغا بويسۇنىدىغان بولغاندىن كېيىن، ھازىر ئەمدى مىسىرلىقلارنىڭ كونتروللۇقىغا بويسۇنىدىغان قىلدى. وخاض في ذلك معارك عديدة مع هذا المستشار. مۇشۇ ئىشنى قىلىش ئۈچۈن مۇشۇ يولدا ئاي مۇستەشار، ئىنگلىز مۇستەشارى بىلەن، بۇمۇ بىر مۇستەشار، ئاڭ بىر مۇستەشار. ئىنگلىز مۇستەشارى بىلەن نۇرغۇن كۈرەشلەرنى ئېلىپ باردى. ئىشخانىلاردىكى كۈرەش ئەمدى بۇ. ورفع ميزانية التعليم إلى ثلاثة أضعاف ما كانت عليه في بدء الاحتلال. ئەنگلىيە ئىستىلاسى باشلىنىشتا تەلىم-تەربىيەگە ئاجرىتىلغان ئىقتىساد بىر ھەسسە بولغان بولسا، بۇ ئۈچ ھەسسىگە كۆتەردى. مىزانىيەنى ئۇرۇلسۇن دەيتتۇق. مەسىلەن، ھەر يىلى ھۆكۈمەت مائارىپقا مانچە پۇل خەجلەيمىز، مانىغا مانچە پۇل خەجلەيمىز دەپ پۇل ئاجرىتىدىغۇ. سېلىنما. ۋە مائارىپ سېلىنمىسىنى ئۈچ ھەسسىگە، يەنى ئۈچ ھەسسە پۇل خەجلەيدىغان قىلدى. وأنشأ مدرسة القضاء الشرعي، ۋە شەرئىي سوت مەكتىپى قۇردى دەيدۇ. لتخريج قضاة شرعيين متفقهين في الشريعة الإسلامية. ئىسلام شەرىئىتىدە يېتىلگەن شەرئىي سوتچىلارنى تەييارلاش ئۈچۈن. بۇ ئەمدى ھازىر مەكتەپلەر ھازىرقى مۇندا ئىسىمدا ئاتىلىپ بولالماي قالغان چاغلىرىدا. ھازىر بار. ھازىر دېگەن ئۇ 1000 يىل ئىلگىرى بار مەكتەپ. ياق، ھازىر رولنى جارى قىلدۇرۇپ، شۇ، مۇشۇ ھازىر مىسىرلىقلار مۇشۇ ئۆزىنىڭ مۇشۇ مۇھەممەد ئەلى شۇ تەرەققىي قىلىش نېمىسىنى جارى قىلدۇرۇۋاتقان چاغدا پۈتۈن شۇ يېڭى قۇرۇلغان مەكتەپ، مۇشۇ مىسىر ئۇنىۋېرسىتېتى مەسىلەن، شۇ ئوقۇتقۇچى بولغانلار مۇشۇ ئەزھەرىيلەر. بۇ ئەزھەرسىز ئۇنداق مەكتەپ قۇرالمايتتى. سەئد زەغلۇلمۇ ئەزھەر. سەئد زەغلۇل ئۆزىمۇ ئەزھەرىي. شۇ ئەزھەر ئالىمى، ئەزھەردە ئوقۇغان ئادەم قىلىۋاتقان ئىش ماۋۇ. يەنى ۋەتىنىگە يەتكۈزۈۋاتقان پايدا. وأعاد التعليم باللغة العربية لبعض المواد. ئەنە بەزى ماددىلار، بەزى دەرسلىكلەر ئەرەبچە ئوقۇتۇلماي، ئىنگلىزچە ئوقۇتۇلاتتى. بۇنى يا فرانسۇزچە ئوقۇتۇلاتتى، بۇنى ئەرەبچە ئوقۇتۇلىدىغان قىلدى. وأكثر من الكتاتيب في القرى لمحاربة الأمية. ئەنە يېزىلاردا قارىخانىلارنى، يەنى ساۋات چىقىرىش مەكتەپلىرىنى كۆپ قۇردى، ساۋاتسىزلىققا قارشى تۇرۇش ئۈچۈن. يەنى قارىخانا دېگىنىمىز ئەسلى ئېلىپبە تەسىرىدە شۇ خەت ئوقۇشنى ئۆگىتىدىغان، ساۋادىنى چىقىرىدىغان مەكتەپ بولغاندىكىن قارىخانىلار. وأعاد المجانية في التعليم الثانوي للممتازين. ئەلاچى ئوقۇغانلار ئۈچۈن ئورتا مەكتەپ مائارىپىدا ھەقسىز ئوقۇتۇش تۈزۈمىنى قايتا ئەسلىگە كەلتۈردى. وخفض المصروفات المدرسية على أهل الصعيد الأقصى. مىسىرنىڭ ئەڭ ياقا يېزىلىرىدىكى ئاھالىلەرگە مەكتەپ راسخوتلىرى چىقىملىرىنى، رەسمىيەتلىرىنى تۆۋەنلىتىپ بەردى. وكان أول وزير مصري يخرج من مكتبه في الوزارة للطواف على مدارس الأقاليم. پۈتۈن ئىقلىملاردىكى شۇ بار يېزا، ناھىيە، كەنت، ئەشيادىكى مەكتەپلەرگە ئايلىنىپ، تەكشۈرۈپ ئەھۋال ئىگىلەيدىغان بىرىنچى مىسىرلىق مىنىستىر بولغانتى دەيدۇ. ئۇندىن ئىلگىرىكىلەر ئۇنداق بېرىپ تەكشۈرۈپ كۆزدىن كەچۈرىدىغان ھېچنېمە قىلماپتىكەن. وعندما تزايدت مصادمات سعد زغلول مع الاحتلال من أجل الإصلاح، ئىسلاھات ئۈچۈن ئىسلاھچىلار ئىنگلىزلار بىلەن سەئد زۇغلۇلنىڭكى توقۇنۇشى ئاۋۇپ كەتكەندىن كېيىن، مۇسادىمات دېگەن توقۇنۇش. نقله وزيرا للحقانية. مائارىپ مىنىستىرلىكىدىن بۇنى ئەدلىيە مىنىستىرلىكىگە يۆتكەتتى. ھەققانىيە، ھەققانىيەتچىلىك، ھەققانىيەت مىنىستىرلىكى دەپ ئاتايتتى شۇ چاغدا. بۇ مىنىستىرلىكلەرنىمۇ ئاتاش نەچچە خىل باسقۇچتىن ئۆتۈپ ھازىرقى نېمىگە كەلگەن. بەزى دۆلەتلەردە مائارىپ مىنىستىرلىكىنى قەلەم مىنىستىرلىكى دەيدۇ. ھازىرمۇ مۇشۇ ئافرىقا دۆلەتلىرىدە شۇنداق ئاتايدىغان دۆلەتلەر بار. ئاندىن مالىيە مىنىستىرلىكىنى ئالتۇن كۈمۈش مىنىستىرلىكى. بۇنداق نېمىلەر بار. ولكن صدامات سعد لم تنقطع. لېكىن بۇ ئەدلىيە مىنىستىرى قىلىپ قويغاندىن كېيىنمۇ بۇ سەئد زۇغلۇلنىڭكى ئىنگلىز بىلەن بولغان توقۇنۇشى توختاپ قالمىدى. فقد اعترض على إصدار قوانين تقيد الحرية وتشدد العقوبات على الصحف. بۇ ئەدلىيە مىنىستىرى بولغاندىن كېيىن ئەركىنلىكنى چەكلەپ قويىدىغان قانۇنلارنى چىقىرىشقا ۋە گېزىت-ژۇرناللارغا جازانى ئېغىر بېرىۋېتىدىغان قانۇنلارغا قارشى چىقتى، ئېتىراز بىلدۈردى. واضطر سعد زغلول إلى تقديم استقالته في يوم 31 مارس 1912. 1912-يىلى 31-مارت كۈنى سەئد زۇغلۇل ئىستېپا سوراش خېتىنى سۇندى. ئىستېپا سورىدى دېمەكچى. ئىستېپا سۇنۇشقا مەجبۇر بولدى. يەنى دېگەن يېرىدىن چىقمىسا ئىستېپا سورايدىغان گەپ. بولدى، مەن بۇ خىزمەتنى قىلمايمەن. وباستقالة سعد زغلول، سەئد زۇغلۇل ئىستېپا سورىشى بىلەن تنتهي مرحلة هامة من حياته السياسية. ئۇنىڭ سىياسىي ھاياتىنىڭ ئەڭ مۇھىم بىر باسقۇچى تۈگىگەن بولىدۇ. كان يناضل فيها، ئاشۇ باسقۇچتا سەئد زۇغلۇل كۈرەش ئېلىپ بارىتتى دەيدۇ. من خلال عمله كوزير في الوزارة. شۇ باسقۇچتا سەئد زۇغلۇل مىنىستىرلىكتىكى ئاشۇ ۋەزىر سۈپىتى، شۇ خىزمىتى بىلەن كۈرەش ئېلىپ بارغانتى دەيدۇ. كۈرەش قىلغان. وتبدأ مرحلة جديدة تميزت بنضاله في صفوف الجماهير. ئەمدى بۇ مىنىستىرلىكتە ئىستېپا سوراپ، خىزمىتىدىن ئايرىلدىما؟ ئايرىلغاندىن كېيىن ئەمدى خەلق ئارىسىغا كىرىپ، يېڭى بىر باسقۇچتا كۈرىشىنى داۋام قىلىدۇ دېدى. يېڭى بىر باسقۇچ باشلاندى. بۇ باسقۇچ كەڭ خەلق ئاممىسىنىڭ ئارىسىغا كىرىپ كۈرەش قىلىش ئالاھىدىلىكى بىلەن ئالاھىدە بولىدۇ. فقد تقدم لترشيح نفسه في انتخابات الجمعية التشريعية في ثلاث دوائر في القاهرة. خەلق ئارىسىغا كىرىپ خىزمەت قىلىشنى باشلاپ، بۇ قانداق قىپتۇ دېسەك، ئۆزىنى قانۇن چىقىرىش جەمئىيىتىگە ئەزالار سايلىنىش ئۈچۈن ئۆزى نامزات كۆرسىتىپتۇ. شۇ چاغدا قانۇن بەلگىلەش مەسىلەن، مەسىلەن، ھازىرقى پارلامېنت ئەزاسى بولغاندەك، مەسىلەن، شۇ چاغدىكى قانۇن چىقىرىدىغان، قانۇن بەلگىلەيدىغان بىر ئىدارىنى دېمەكچى. في ثلاث دوائر في القاهرة. قاھىرەدىكى ئۈچ مەھەللە رايوندا ئۆزىنى نامزات كۆرسىتىپتۇ. فنجح في دائرتين. شۇنىڭ ئىككى رايوندا مۇۋەپپەقىيەتلىك بولاپتۇ. ئۇ بولسىمۇ دائىرەت بۇلاق ۋە دائىرەت سەيدە زەينەپ. بۇلاق دېگەن مۇشۇ بۇلاق، ئۇيغۇرچە بۇلاق، ھە. بۇ شۇ زامالىكتىن كېيىن مۇھەندىسىن تەرەپكە بارساڭلار شۇ يەردە بۇلاق دېگەن مەھەللە بار. ئۆز ۋاقتىدا نۇرغۇن كىتابنى باسقان مەتبەئە نەشر قۇرۇلغان. شۇ مەتبەئە بۇلاق دەپ بەك مەشھۇر. بۇلاق دېكرور دەيمىز. بۇلاق ئەمەس، بۇلاق بۇ. بىز بۇلاق ژۇرنىلى بارتىغۇ. ھە، بۇلاق. تۈرك سۆز. ۋە دائىرەت سەيدە زەينەپ. سەيدە زەينەپ دائىرىسىدىمۇ ئۇتتى. بۇ سەيدە زەينەپ ھەزرىتى ئەلىنىڭ نەۋرىلىرىنىڭ بىرسى. مىسىرغا كېلىپ، مىسىردا ۋاپات بولغان. شۇنىڭ ئايدا مەسچىتى بار، شۇ مەسچىتنىڭ قېشىدا قەبرىسى بار. بىر مەھەللە شۇ ئىسىم بىلەن ئاتالغان. سەيدە زەينەپ، مەسجىدى ھۈسەيىن، سەيدە ئايشە. واختار دائرة السيدة زينب. شۇنىڭ بىلەن سەيدە زەينەپ دائىرىسىنى تاللاپتۇ. دائىرە دېگىنىمىز بىز سايلام دائىرىسى دەيدىغان بىر رايونغا بۆلۈنىدۇ ئەمەسمۇ؟ ثم انتخب وكيلا للجمعية التشريعية. شۇنىڭ بىلەن بۇ ئۇتقاندىن كېيىن سايلىنىپ قىلغاندىكىن، ئاشۇ قانۇن قىلىدىغان ئاشۇ جەمئىيەتنىڭ ۋەكىلى سايلىنىپتۇ. فتسلم العمل الشعبي الذي كان مؤهلا له بتكوينه الاجتماعي والسياسي والاقتصادي والثقافي. شۇڭا بۇ خەلق شەبىي دېگەن، خۇددى پۇقراچە پائالىيەت ئېلىپ بېرىش ئىشىنى قولغا ئالدى دېمەكچى ئەمدى. ئۇنداق رەسمىي خىزمەت ئىش ئەمەس، پۇقرانىڭ ئارىسىدا تۇرۇپ، پۇقرا سۈپىتى بىلەن قىلىدىغان خىزمەتنى قولغا ئالدى دېمەكچى. الذي كان مؤهلا له، ئۇ ئاشۇ خىزمەتكە لاياقەتلىك بولغان ئىدى، دېدى. قانداق دېسە، بتكوين ئىجتىمائىي، سىياسىي، ئىقتىسادىي ۋە سەقافىي قۇرۇلمىسى بىلەن ئاشۇنىڭغا لايىق دەيدۇ. بۇرۇن ئوقۇغان، قىلغان خىزمەتلىرى، ھەممە نېمىسى شۇنىڭغا لاياقەتلىك قىلغان ئۇنى. في خدمة الشعب دېگەن. ماۋۇ ئەمەل شەبىي دېگەن خەلق ئارىسىدا تۇرۇپ قىلىدىغان خىزمەتنى قولغا ئالدى دەيدۇ. وكان هذا الدور هو الذي مهد لزعامته للحركة الوطنية. مۇشۇ رول ئاشۇ ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىگە رەھبەر بولۇشى ئۈچۈن ئۇنى تەييارلىغان رول مۇشۇ دەيدۇ. بعد انتهاء الحرب العالمية الأولى، بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئاياغلاشقاندىن كېيىن ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىگە باش بولۇشقا سەئد زاغلۇلنى تەييارلىغان رول مۇشۇ ئىدى. يەنى مۇشۇ خەلق ئارىسىدا تۇرۇپ مۇشۇ خىزمەتنى قىلغاندىن كېيىن ئاندىن مۇشۇ ۋەتەنپەرۋەرلىككە باش بولۇشقا لايىق بولدى بۇ. وكانت مصر في أثناء الحرب العالمية الأولى التي قامت في أغسطس 1914. 1914-يىلى قوزغالغان ياكى باشلانغان مۇشۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشى ئەسناسىدا مىسىر مانداتى دەيدۇ. قد عانت معاناة شديدة. ناھايىتى قىيىن ئەھۋالدا قالغان، بەك قىينىلىپ قالغان دېمەكچى. نېمە ئۈچۈن؟ فقد ما يەنى، چۈنكى فقد أعلنت بريطانيا الحماية عليها في 19 ديسمبر 1914. برىتانىيە، يەنى ئەنگلىيە مىسىرنى قوغداش تۈزۈمىنى ئېلان قىلدى. يەنى مىسىرنى مەن قوغدايدىغان ئادەمتىم دەپ چەتكە كىرىۋالدى بۇ. 14-يىلى. ئەلان ھىمايە دېگىنى چوڭ دۆلەتتىن بىرسى، كىچىكرەك بىر بىچارە دۆلەتنى شۇنداقلا چاڭگىلىغا كىرگۈزۈۋېلىپ، يەنى ئىگىلىۋالدى دېگەن گەپ. بۇ بىر خىل ئەمدى مۇشۇ تاجاۋۇزچىنىڭكى ئۆزىنىڭ ئىشغالىيىتىنى بىر خىل چىرايلىق ئاتاشتىن ئىبارەت بىر نەرسە. ھە. بۇ ئۆزى ئۆزى خاۋالانمايدىغان كىچىك بالا ئىدى، مەن خاۋالىمىسام بولمايدۇ دەپ، مەن ئىگە بۇنىڭغا دەپ تۇرۇۋالغان. يەنى قوغداش تۈزۈمىنى ئېلان قىلدى دېسەك بولىدۇ. وأخذت في تجنيد الفلاحين قسرا لخدمة خطوط الحرب الخلفية. شۇڭا بۇ بىرىنچى دۇنيا ئۇرۇشى باشلىنىپ كەتكەندىن كېيىن، ئەنگلىيە شۇ مىسىرلىق دېھقانلارنى مەجبۇرىي ھەربىي خىزمەتكە تۇتۇشقا باشلاپتۇ. يەنى ئۇرۇشنىڭ ئارقا سېپىنى تەمىنلەپ، شۇنىڭغا خىزمەت قىلدۇرۇش ئۈچۈن. خۇتۇتۇل خەلفىيە دېگەن ئارقا سەپ. يەنى بۇلار گېرمانىيە تەرەپ بىلەن ئۇرۇشتىغۇ. بىرىنچى دۇنيا ئۇرۇشىدا شۇ گېرمان بىلەن ئۇرۇشتى. بىر تەرەپتىن تۈركىيە. ئارقا سەپ خىزمىتى ئۈچۈن دەيدۇ. ھەم ئەشەك، ئاشلىق توشۇيدىغان. ھە، ئاشۇنداق خىزمەتلەرگە لازىم بولۇپ قالسا جەڭ مەيدانىغا ئاپىرىدىغان. مەجبۇرىي، زورمۇ زور. تەجنىد دېگەن شۇنى ئەسكەرلىككە سالدى دېمەكچى. دېھقانلارنى ئەسكەرلەشتۈرۈشكە باشلىدى. وصادرت حيواناتهم وحبوبهم بأبخس الأثمان. ئۇلارنىڭ چارۋا ماللىرىنى، يەنى ئۇلاغلىرىنى ۋە ئوزۇق-تۈلۈكلىرىنى، ھۇبۇب دېگەن دان، دان ئاشلىقلارنى ھۇبۇب دەيدۇ. ئەڭ ئەرزان باھادا مەجبۇر سېتىۋالدى دېمەكچى. مۇسادىرە قىلدى دەپتۇ. ئەرزان باھادا بولغاندىكىن سېتىۋالغان بولىدۇ. مۇسادىرە قىلغاندەك سېتىۋالدى. مۇسادىرە قىلغاندەكلا ئاشۇنداق يوقىلاڭ باھادا سېتىۋالدى دېمەكچى. وفرضت الأحكام العرفية. ھەربىي ھالەتنى فەرەزە دېگەن مەجبۇر تاڭدى. ھەربىي ھالەتنى مەجبۇر تاڭدى. ھەربىي ھالەت ئەسلى ھەربىي ھالەت بولۇشى كېرەك ئەمەس. لېكىن تالان-تاراج قىلىش ئۈچۈن ھەربىي ھالەت دەپلا ئۇنى قىلغان. كما كممت الصحافة. ساھافە شۇ چاغدا ئاخبارات ياكى مېدىيا دەپ قويىمىز. ئاخباراتنىڭ تۇمشۇقىغا دو سالدى. خۇددى مەسىلەن، ئاغزىنى شۇنداقلا تۇۋاقلىۋالسا، مۇكەممەمە. ھە. مەسىلەن، ئېشەكنىڭ ئاغزىغا بىر توۋا ساپ قويىدىغان ئىشلار بارتىغۇ، شۇنىڭغا ئوخشاش. ئىشلەيدىغان ئېشەكنىڭ ئاغزىغا سالغاندەك. ۋە شۇ ئاخباراتنىڭ ئاغزىنى تۇۋاقلىۋەتتى، ئېتىۋەتتى دېمەكچى. ئەركىن قويۇپ بەرمىدى. دور سعد زغلول في النضال الوطني. ۋەتەنپەرۋەرلىك كۈرىشىدە سەئد زۇغلۇلنىڭ ئوينىغان رولى دەيدۇ. فلما انتهت الحرب في يوم 11 نوفمبر 1918، 1918-يىلى 11-نويابىر كۈنى بىرىنچى دۇنيا ئۇرۇشى تۈگىگەن چاغدا، تزعم سعد زغلول حركة للمطالبة باستقلال مصر. سەئد زۇغلۇل مىسىرنىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىش ھەرىكىتىگە رەھبەر بولدى، يېتەكچى بولدى دەيدۇ. ورفع الحماية البريطانية عنها. يەنە مىسىرنى ئەنگلىيەنىڭ قوغدايمەن دەپ ئاشۇ چىقىرىۋالغان تۈزۈمىنى بىكار قىلىۋېتىشنى تەلەپ قىلىشقا كۆتۈرۈۋېتىش. وقابل المندوب السامي البريطاني في يوم 13 نوفمبر 1918. شۇ تارىختا، 13-نويابىردا ئەنگلىيەنىڭ يۇقىرى دەرىجىلىك ۋەكىلى بىلەن ئۇچراشتى. شۇ چاغدىكى مىسىرغا ئوخشاش دۆلەتلەردە ھاكىم قىلىپ تەيىنلەپ قويغان ئەنگلىيەنىڭ ئادىمىنى مەندۇب سامى دەپ ئاتايتتى. باش ۋەكىل دېيىلگەن. يۇقىرى دەرىجىلىك ۋەكىل. يەنى مىسىرنى قانداق ھۆكۈم قىلىپ سوراۋەرسە ھوقۇق يېتىدىغان، ئەنگلىيەدىن بىر نەرسە سوراپ يۈرمەيدىغان. مائاشنى مۇنداق قىلامدىمۇ، ئۇ بۇ دەپ يۈرمەيدۇ. ئۆزى خالىغانچە باشقۇرۇۋېرەلەيدىغان يۇقىرى دەرىجىلىك ھاكىم. مع زميليه عبد العزيز فهمي وعلي شعراوي. بۇ ئىككى سەپدىشى بىلەن بىللە ئەنگلىيەلىك ھاكىم بىلەن ئۇچراشتى. لتقديم مطالب مصر. مىسىر تەلەپلىرىنى سۇنۇش ئۈچۈن. ولكن المندوب السامي أعلن أن تقديم هذه المطالب غير مناسب في هذا الوقت. ۋەزىر دەيلى بۇنى. ئەنگلىيە ۋەزىرى بۇ تەلەپلەرنى ھازىر مۇشۇ ۋاقىتتا سۇنۇش تازا مۇناسىپ ۋاقىتتا سۇنۇلمىغان بولۇپ قالدى دەپ ئېلان قىلىپ، وحذر سعد زغلول من المضي في هذه الحركة. سەئد زەغلۇلنى مۇشۇنداق بىر ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىدە مېڭىۋېرىشتىن ئاگاھلاندۇردى. ولكن سعد زغلول لم يأبه لهذا التحذير. لېكىن سەئد زەغلۇل بۇ ئاگاھلاندۇرۇشقا پەرۋا قىلمىدى. لم يأبه دېگەن پەرۋا قىلمىدى. وقام بتأليف الوفد المصري كممثل للشعب المصري بكامل طبقاته. پەرۋا قىلماي، مىسىر ئۆمىكى دەپ بىر توپلۇم ئۇيۇشتۇردى دەيدۇ. يەنى شۇنى قۇردى. ياكى بىر جەمئىيەت، بىر پارتىيەدەك بىر نەرسە. مىسىر ئۆمىكى دەپ ھەرىكەتنى قۇردى. كممثل للشعب المصري بكامل طبقاته. مىسىرنىڭ پۈتۈن تۈرلۈك تەبىقە خەلقىگە ۋەكىل سۈپىتىدە مىسىر ئۆمىكى دېگەن بىر نەرسىنى قۇردى دەيدۇ. ھازىرقى ھىزبۇل ۋەفدمۇ شۇنىڭ داۋامى. ھىزبۇل ۋەفد ھازىر. وطبع عشرات الألوف من التوكيلات الشعبية. خەلق قىلغان ئاشۇ ۋاكالەتنامىلەردىن ئون مىڭلارچە ۋاكالەتنامە باستۇردى. وزعها في أنحاء القطر المصري. بۇنى مىسىر دىيارىنىڭ ھەر قايسى جايلىرىغا تارقاتتى. قۇتۇر دېگەنمۇ دۆلەت، رايون، ئىقلىم دېگەن مەنىدە. للتوقيع عليها من الشعب. دېمەك، بۇ ۋاكالەتنامىنى بېسىپ تارقىتىپتۇ بۇ. شۇڭا خەلقنىڭ ھەر بىر كىشى شۇنى ئىمزا قىلسۇن دەپ، ئىمزا توپلاش ئۈچۈن قەغەزنى تارقىتىپتۇ. بتوكيل الوفد المصري، خەلق نېمە دەپ ئىمزا قىلىدىكەن؟ مۇشۇ مىسىر ئۆمىكىنى بىز ۋەكىل قىلدۇق. مىسىرنىڭ مۇستەقىللىكىنى تەلەپ قىلىشتا بىزنىڭ ۋەكىلىمىز مۇشۇ دەپ ئىمزا قىلىدىكەن. للمطالبة باستقلال مصر ما استطاع إلى ذلك سبيلا. كۈچىنىڭ يېتىشىچە مىسىرنىڭ مۇستەقىللىقىنى تەلەپ قىلىشتا بىز ۋەكىل قىلدۇق دەپ ئىمزا قىلىدىكەن. وأخذ في توعية الشعب بحقه في الاستقلال التام. يەنە مىسىر خەلقىنى ئايدىڭلاشتۇرۇش، ئاقارتىشقا باشلىدى. بحقه في الاستقلال التام. تولۇق مۇستەقىل بولۇش ھەققىمىز بار دەپ كىشىلەرگە چۈشەندۈرۈشكە باشلىدى. ھە، ئاقارتىش دەيمىز ئەمدى. ئاڭ پەيدا قىلىش، ئاقارتىش. وعندما شعرت بريطانيا بخطر سعد زغلول، ئەنگلىيە بۇ سەئد زەغلۇلنىڭ خەتىرىنى چۈشىنىپ يەتكەندىن كېيىن، ھېس قىلغاندىن كېيىن، قامت باعتقاله في يوم 8 مارس 1919. مۇشۇ كۈندە ئۇنى قولغا ئالدى. ومعه ثلاثة من أعضاء الوفد ونفتهم إلى مالطا. بۇنىڭ بىلەن يەنە شۇ ئۆمەك ئەزالىرىدىن، ۋەفد دېگىنى ھازىر شۇ چاغدىكى شۇ ئۆمەك دەپ ئاتالغان شۇ ھەرىكەتنى دېمەكچى. يا جەمئىيەت ياكى بىر پارتىيە دېگەندەك. شۇ جەمئىيەتنىڭ باشقا ئۈچ ئەزاسى بىلەن بىللە بۇلارنى تۇتۇپ، مالتا ئارىلىغا پالىۋەتتى دەيدۇ. على أن الشعب المصري لم يكد يعلم بنبأ الاعتقال والنفي. شۇنداق قىلغان بولسىمۇ، لېكىن مىسىر خەلقى قولغا ئېلىپ پالىغان خەۋەرنى بىلە بىلمەيلا، بىلگەن ھامان، حتى قام بثورة عارمة. شۇ ھامان ئومۇميۈزلۈك توختاتقىلى بولمايدىغان چوڭ ئىنقىلابنى باشلىۋەتتى. شملت مصر من أقصاها إلى أقصاها. بۇ ئىنقىلاب مىسىرنى ئۇ ياقىسىدىن بۇ ياقىسىغا قەدەر ئومۇميۈزلۈك قاپلىغانتى. ئارىمە دېگەننى بىز ئۆگىنىپ بولغان. واشتركت فيها جميع طبقات الشعب. ئاشۇ ئىنقىلابتا خەلقنىڭكى ھەممە تەبىقىلىرى تەڭ قاتناشقان. كما اشترك فيها المسلمون والأقباط. يەنى تېخى ئۇنىڭدا مۇسۇلمانلارمۇ، خىرىستىيانلارمۇ قاتناشقان. ئەقبات دېگەن ئەسلى مىسىرنىڭ ئەسلى خەلقىنىڭ نامى. قىبتى. مىسىرغا ئىسلام كىرگەندىن كېيىن ئەرەبلەر كەلدى، ئاندىن بىر قىسمى، شۇ ئەقباتنىڭ بىر قىسمى مۇسۇلمان بولۇپ كەتتى. قەپ قالغىنىنى، يەنى ئەقبات دەپلا ئاتاۋەرگەن. خىرىستىيان دىنىدا قەپ قالغانلارنى ئەقبات دەپ ئاتاۋەرگەن. ھازىرمۇ مىسىر خىرىستىيانلىرىنى ئەقبات دەيدۇ. بولمىسا مىسىردا مۇسۇلمان بولغانلارمۇ شۇ ئەقباتنىڭ بىر قىسمى. ھە. لېكىن ئاساستا بۇ ئاشۇ خىرىستىيانلارغىلا خاس بىر ئىسىمدەك مۇنداق قېلىپ قالغان. كما اشتركت المرأة المصرية، تېخى ئاياللارمۇ قاتناشقان. ئۆز ۋاقتىدا بۇ ئاياللار ئۇنداق ئىنقىلابقا چىقىدىغان ئۇنداق يوقتى. شۇ چاغدىن تارتىپ ئاياللار ئىنقىلابقا قاتناشقانتى دەيدۇ. واضطرت الحكومة البريطانية إلى الإفراج عن سعد زغلول ورفاقه. شۇڭا ئومۇميۈزلۈك ئىنقىلاب بولۇپ كەتكەندىن كېيىن ئەنگلىيە ھۆكۈمىتى سەئد زەغلۇل بىلەن ئۇنىڭ ھەمراھلىرىنى قويۇپ بېرىشكە مەجبۇر بولدى. ئىفراج دېگەنتۇق. يەنى كەم ئېچىپ بېرىش دېدۇققۇ. قويۇپ بېرىش دېگەن. والسماح لهم بالسفر إلى باريس. ۋە ئۇلارنىڭ پارىژغا سەپەر قىلىشىغا رۇخسەت قىلىشقا مەجبۇر بولدى. لعرض قضية مصر على مؤتمر الصلح. شۇ چاغدا سۈلھ قۇرۇلتايى دەپ مۇشۇ جەڭگىرلار بىلەن مۇستەملىكە قىلىنغان دۆلەتلەر ئوتتۇرىدا مۇنداق بىر قۇرۇلتايدەك بىر نەرسە ئېچىلغان ۋاقىتلار. شۇ چاغدا مىسىرغا ۋەكىللىك قىلىپ، بۇلار مىسىرنىڭ داۋاسىنى قىلىپ، ئەشەگە بېرىپ، مىسىرنىڭ سۆزىنى قىلىشقا بارالماي، ئەنگلىيە توسۇۋالغانتىغۇ. مىسىر ئىنقىلابى بولغاندىكىن ئاستا ئۇنىڭ يولىنى ئېچىپ بېرىشكە مەجبۇر بولدى دەيدۇ. ومن باريس أخذ سعد زغلول يقود النضال الوطني. پارىژدىن ۋەتەنپەرۋەرلىك كۈرىشىنى شۇ يەردىن ئېلىپ بېرىشقا باشلىدى دەيدۇ سەئد زەغلۇل. شۇ يەردە، يەنى شۇنىڭغا رىياسەتچىلىك قىلىپ، يېتەكچىلىك قىلىشقا باشلىدى. وعندما قررت بريطانيا إرسال لجنة برئاسة اللورد ميلنر إلى مصر، ئەنگلىيە لورد مىلنېر رەئىسلىكىدە بىر ھەيئەتنى ئەۋەتىشنى، يەنى مىسىرغا ئەۋەتىشنى قارار قىلغان چاغدا، نېمە ئۈچۈن ئەۋەتمەكچى ئىكەن؟ للحصول على موافقة الشعب المصري على الحماية. مىسىر خەلقى مۇشۇ ئەنگلىيەنىڭ مىسىرنى قوغداپ تۇرىدىغانلىقىغا ماقۇل كېلىپتى، رازىتتى دېگەن شۇ رازىلىقىنى ئېلىش ئۈچۈن ئاشۇ مىلنېر باشچىلىقىدا بىر ئۆمەكنى ئەۋەتىمىز دېگەن چاغدا، أصدر سعد زغلول تعليماته إلى لجنة الوفد المركزية في مصر. سەئد زەغلۇل ئۆزىنىڭ تەلىماتىنى بەرگەن، بۇيرۇقىنى چۈشۈرگەنتى دەيدۇ. مىسىردىكى ئاشۇ ئۆمەك جەمئىيىتىنىڭكى مەركىزىي تارماقلىرىغا بۇيرۇقنى چۈشۈرگەن. بدعوة الشعب إلى مقاطعة لجنة ميلنر. خەلقنى مىلنېر ھەيئىتى بىلەن ئالاقە قىلماسلىققا چاقىرىشقا بۇيرۇق چۈشۈرگەنتى دەيدۇ. مۇقاتەئە دېگەن مۇناسىۋەتنى ئۈزۈش، تاشلىۋېتىش، كارى بولماسلىق، ئالاقە قىلماسلىق دېگەن. ياكى ئېمبارگومۇ دەپ قويىدۇ. دانماركىنىڭ تاۋارلىرىنى مۇقاتەئە قىلىش بولىدىغۇ. وقد نجحت المقاطعة نجاحا باهرا. مۇشۇ مۇناسىۋەت قىلماسلىق، تاشلىۋېتىش پىلانى كۆزگە كۆرۈنەرلىك مۇۋەپپەقىيەتلىك بولدى دەيدۇ. باھىر دېگەن كۆزگە كۆرۈنەرلىك، ناھايىتى كۆزگە پارقىراپ كۆرۈنىدىغان، مەسىلەن، دېگەندەك. باھىر، يەنى شۇ كۆزگە كۆرۈنەرلىك، ئالاھىدە پارقىراپ تۇرىدىغان دېگەن بولدى. أشعر بريطانيا برفض الشعب المصري للحماية. يەنى بۇ مۇقاتەئە ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك بولغاندىن كېيىن، بۇ ئەھۋال ئەنگلىيەگە مىسىر خەلقىنىڭكى ئاشۇ ئەنگلىيەنىڭ مەن خەۋەر ئالاتتىم دېگەن ئاشۇ قوغداش تۈزۈمىنى رەت قىلىدىغانلىقىنى ھېس قىلدۇردى، دەيدۇ. ھىمايەچىلىكى. ھە، ھىمايەچىلىكىنى رەت قىلىدىغانلىقىنى ھېس قىلدۇردى. يەنى بىز خالىمايمىز سېنىڭ ھىمايەچىلىكىڭنى. كۆتە، دېدى دېمەكچى. واضطر إلى إصدار تصريح 28 فبراير 1922. مۇشۇ كۈندىكى بايانات ئېلان قىلىشقا مەجبۇر بولدى. بإلغاء الحماية البريطانية. دېمەك، ئاخىرى ئاشۇ ئىنقىلابنىڭ تەسىرىدە ئەنگلىيە ئۆزىنىڭ قوغداش تۈزۈمىنى ئاستا بىكار قىلىشقا مەجبۇر بولدى. والاعتراف بأن تكون مستقلة ذات سيادة. يەنى ئۆزىگە ئۆزى خوجا بولىدىغان مۇستەقىل بىر دۆلەت ئىكەنلىكىگە ئېتىراپ قىلىشقا مەجبۇر بولدى. لېكىن مۇستەقىل دۆلەت دەپ ئېتىراپ قىلىش بىلەن بىللە، بۇ يەردە مع تحفظات أربعة يتم التفاوض عليها بين مصر وبريطانيا دېگەن تۆت مەسىلە بار. تەھەففۇزات دېگەن، مەن ماقۇل كەلمەي سەل تۇتۇپ تۇرىمەن دېگەن گەپ. مەسىلەن، مېنىڭ مانا شەرتىم بار دەپ توختاملىشىدىغان چاغدا، مانا شەرتىم دېسە، ما ئىككى شەرتكە مەن سەل پىكرىم بار، بۇنى ماقۇل دېيىۋەتمەيمەن دېگەننى تەھەففۇز دەيمىز. دېمەك، تۆت نۇقتىغا دىققەت قىلىپ، شۇ تۆت نۇقتىدا مىسىر بىلەن ئەنگلىيە تەنتەنە ئۆتكۈزىدۇ، سۆھبەت ئۆتكۈزىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن بىز سىلىنى ئېتىراپ قىلىمىز دېگەندەك. يەنى تۆت ئىشقا باغلاپ قويغاندەك ھازىر. ما تۆت مەسىلىنى ھەل قىلىۋەتسەك ئارىمىزدا، سىلىنى ئۆز ئالدىڭغا دۆلەت دەپ ئېتىراپ قىلايلى. وبناء على هذا التصريح، مۇشۇ ئەنگلىيەنىڭ مۇشۇ باياناتىغا بىنائەن، أعلن استقلال مصر في يوم 15 مارس 1922، 22-يىلى 15-مارتتا مىسىرنىڭ مۇستەقىللىقى ئېلان قىلىندى. ونودي بالسلطان فؤاد ملكا على مصر. سۇلتان فۇئاد مىسىرنىڭ پادىشاھى دەپ چاقىرىلدى، يەنى ئېلان قىلىندى دېمەكچى. ولكن سعد زغلول لم يقبل هذا التصريح. لېكىن سەئد زاغلۇل، ما ۋەتەنپەرۋەر، ئەنگلىيەنىڭ بۇ باياناتىنى قوبۇل قىلماپتۇ. لأنه يعطي مصر استقلالا مقيدا. چۈنكى بۇ بايانات مىسىرغا چەكلىك مۇستەقىللىقنى بېرىدۇ، تولۇق ئەمەس. بالتحفظات التي تعطي بريطانيا حق التدخل في شؤون مصر الداخلية. ئاشۇ شەرت قىلىپ قويغان ياكى دەپ تۇرغان تۆت ئىش بارغۇ. تۆت نۇقتا سەۋەبىدىن ئەنگلىيە مىسىرنىڭ ئىچكى ئىشلىرىغا خالىغانچە ئارىلىشىۋالالايدىغان بولۇپ قالىدىغان بولغاچقا، ئۇنىماي تۇرۇپتۇ. يەنى بۇ خۇددى ئەنگلىيە مۇستەقىللىقنى ماقۇل دەپ بېرىلى. لېكىن شۇنداق بىر ۋەقە يۈز بەرسە، يا بىر نېمە چىقسا، سىلەر ئۆزۈڭلار مۇستەقىل ياشىيالايدىغان دەرىجىدە بولمىغاندىكىن، ھەر زامان ئارىلىشىپلا ئۇنى بىر تەرەپ قىلىپ قويىمەن دېگەندەك، ئاشۇنداق ئۆزىنىڭ قاچانكى قولتۇقلام ئاشۇنداق بىر ئىش قىلىدىغانلىقىغا باھانە ماددىسى پەيدا قىلىۋالغان بولغاچقا، سەئد زاغلۇل بۇنى قوبۇل قىلمىدى دەيدۇ. كذلك اعترض سعد زغلول على الدستور الذي صدر في 19 إبريل 23. 23-يىلى 19-ئاپرېلدا چىقىرىلغان، ئېلان قىلىنغان ئاشۇ ئاساسىي قانۇنغىمۇ ئېتىراز بىلدۈردى. لأنه صدر كمنحة من الملك. چۈنكى بۇ دەستۇر ھازىر ئاساسىي قانۇن، ئۇنىڭغىچە تېخى ئاساسىي قانۇن يوق. شۇ پادىشاھ ياكى ئەنگلىيە خالىغىنىنى بىر تەرەپ قىلىۋېرىدىغان بولغاندىكىن، ئەمدى ئاساسىي قانۇننى بىلىسىز. ئاساسىي قانۇن دېگەن گەپ، ئۇنى پۈتۈن مۇشۇ پۇقرالار شۇ قانۇن ئالدىدا باراۋەر دەپ مەلۇم دەرىجىدە ئەمدى خەقلەر ھەق ھوقۇقىنى ئالالايدىغان گەپ. لېكىن مۇشۇ قانۇننى ئېلان قىلسىمۇ، بۇنىڭغا ئېتىراز بىلدۈردى سەئد زاغلۇل. لأنه صدر كمنحة من الملك. چۈنكى بۇ ئاساسىي قانۇن، ھازىر ئاساسىي قانۇن تۇرغۇزۇلدى. بۇ ئاساسىي قانۇننى تۇرغۇزۇش خۇددى پادىشاھ ئەمدى بوپتۇ، ئېلىڭلار، بېرىۋېتەي دەپلا مۇنداق بىر بېرىۋەتكەندەكلا ئېلان قىلىنغان بولۇپ قالدى بۇ دېمەكچى گەپ. مىنھە دېگەن ئەمدى بېرىۋېتىش. ئوقۇغۇچىلارغا ئوقۇش پۇلى ياردەم قىلسا مىنھە دەيدۇ. مەنەھە. پادىشاھ شۇنداقلا بېرىۋەتكەن شەكىلدە ئېلان قىلىندى بۇ ئاساسىي قانۇن. وأعطى الملك سلطات تفوق سلطات الأمة. پادىشاھقا پۈتۈن خەلققە بېرىلگەن ھوقۇقتىن چوڭراق، ئۈستۈنرەك ھوقۇق بەرگەن. چۈنكى پادىشاھ ئۆزى شۇنداقلا بېرىۋەتكەن نەرسە بولغاندىكىن بۇ، ئۆزى خالىغاننى ئۆزىگە ئەپ قىلىپ، قالغىنىنى تاشلاپ بەرگەندەك بىر ئەھۋال بولغان. سۇلتانلىق قۇرۇلغىنىغا رازى بولدى. ھازىر سۇلتان پادىشاھ بولدى. سۇلتان دېگەن مۇنداق بىر بەگلىكتەك بىر نەرسە. پادىشاھدىن تۆۋەنرەك. ھە، بۇ پادىشاھ بولغاندىن كېيىن ئەنگلىيەگە بېقىندى بولۇپ، قوچاق ھالەتتە ياشىغان بولغاچقا، ئەنگلىيەنىڭ ئويۇنىغا دەسسەپ، جىقراق ھوقۇق، يەنى شۇ ئەنگلىيەدە قاچانكى ئارىلىشىپ ئۇيان بۇيان ھېس قىلالايدىغان. ئۇنىڭدىن كېيىن ئىچكى ئىشلاردا پادىشاھمۇ چەكسىز ھوقۇقى بار. ئاندىن ئازغىنە بىر ھوقۇقنى خەلققە تاشلاپ بەرگەن. على أن الانتخابات التي أجريت بناء على دستور 23، 23-يىلى ئېلان قىلىنغان ئاساسىي قانۇنغا ئاساسەن ئېلىپ بېرىلغان سايلاملار، نجح فيها الوفد، ئاشۇ ئۆمەك ھەرىكىتى خېلى ئۇتۇپتۇ ئۇنىڭدا. بزعامة سعد زغلول نجاحا ساحقا، ھەممىنى بېسىپ چۈشىدىغان دەرىجىدە مۇۋەپپەقىيەتلىك ئۇتتى دەيدۇ. ساھىق دېگەن ھەممىنى بېسىپ چۈشىدىغان دېگەن. سەھەقە دېگەن باستى، دەسسىدى، يەنجىۋەتتى دېگەن بولىدۇ. يەنى شۇ ۋەفد رازى بولمىغان ئاساسىي قانۇن بويىچە ئېلىپ بېرىلغان سايلامدىمۇ، يەنى شۇ ۋەفد ئەڭ كۆپ ئاۋازغا ئېرىشىپتۇ. وأصبح من حقه تأليف الوزارة وفقا للدستور. ئاشۇ ئاساسىي قانۇنغا ئاساسەن ئەڭ جىق ئاۋاز ئېلىپ ئۇتقان پارتىيە بولغاچقا، ھۆكۈمەت تەشكىللەش ھەققى بولدى. يەنى ھۆكۈمەتنى مۇشۇلار تەشكىل قىلغان بولۇپ. چۈنكى نەچچە پارتىيە سايلامغا چۈشۈپ قالسا، بۇ قايسى ئەڭ جىق ئۆلچەمدە ئۇتۇپ قالسا، ھۆكۈمەتنى شۇ تەشكىل قۇرۇپ، ئۆزىنىڭ بىر ئەزاسىنى مائارىپ مىنىستىرى، بىر ئەزاسىنى مالىيە مىنىستىرى دەپ، مىنىستىرلارنى ئۆزى تەشكىل قىلىپ، ھۆكۈمەتنى تۇتىدىغان ئىش بار. تۈركىيەمۇ شۇنداق. مىسىردىمۇ مانا سايلامدىن كېيىن پارلامېنت نېمە قىلدى، ھازىر بۇلار ئاشۇ ئۆلچەمگە توشقۇزسا، رەئىسنى بىر سايلىۋېتىپ بولۇپ، رەئىس سايلانغاندىن كېيىن، ئۇندا پارلامېنت ئەزاسىنىڭكى، مەسىلەن، يا 60% دېگەندەك نېمىسىنى، مانا بىز مانا خالايمىز دەپ نېمە قىلىپ قالسا، شۇ ھۆكۈمەت قۇرىدۇ. بىز سېنى پالان مىنىستىر، پىستان مىنىستىر تەيىنلەپ، تەيىنلەپلا، رەئىس، بوپتۇ، مۇنداق قىلساڭ مەيلى دېيەرسىلەر، شۇڭا ھۆكۈمەت تۇتۇپ كېتىدۇ. وهو ما تم في 28 يناير 1924. يەنى 24-يىلى 28-يانۋاردا، يانۋار دەمدۇق؟ يانۋاردا ئاشۇنداق ھۆكۈمەتنى تەشكىل قىلدى. يەنى مىسىرنى شۇلار باشقۇرىدىغان بولۇپتۇ. يەنى ھۆكۈمەت ئىشلىرىنى. لېكىن پادىشاھنىڭ يەنە ئۆزىگە ئېلىۋالغان نۇرغۇن ھوقۇقلىرى بار. لېكىن مۇشۇلارغا تاشلاپ بەرگەن ھوقۇق دائىرىسىدە مىسىرنى سورايدىغانلار مۇشۇ بولدى دېمەكچى. ولكن سعد زغلول لم يتصرف كما يتصرف رئيس وزارة لبلد بها قوات بريطانية. لېكىن سەئد زاغلۇل ئەنگلىيە ئەسكەرلىرى ئىشغال قىلىپ تۇرۇۋاتقان بىر يۇرتقا باش مىنىستىر بولغان كىشىدەك مۇنداق ئىش قىلماي بۇ. وإنما تصرف كزعيم أمة. بىر ئۈممەتنىڭ داھىيسى سۈپىتىدە ئىش قىلغىلى تۇردى دەيدۇ. يەنى ئۆزىنى بىلمىدى. ھە. يەنى مۇستەقىل، تولۇق مۇستەقىل بىر خەلقنىڭ داھىيسىدەك، يېتەكچىسىدەك ئىش قىلغىلى تۇرۇپتۇ. ئەنگلىيە ئۇ چاغدا نېمە دەيدۇ؟ مەن بار مۇ يەردە دەيدۇ-دە. الأمر الذي جعله يصطدم بالحكومة البريطانية حول السودان الذي أرادت بريطانيا اقتطاعه من مصر وكان جزءا منها. ئەسلى مىسىر، سۇدان، بۇ ئىككىسى بىر ئىقلىمتى. شۇ مىسىرغا تەۋەتى سۇدانمۇ. ئەنگلىيە مىسىر ئەمدى ئاندا ھەرىكەتنى قىلىپ، ئىنقىلاب قىلىپ قىلغاندىن كېيىن مىسىرغا نىسبەتەن بولالماي، مىسىرغا ئازراق ھوقۇقنى تاشلاپ بەردى. لېكىن سۇداننى ئاستا كېسىپ ئۈزۈپ ئېلىۋالماقچى بولدى دەيدۇ. ئۈزۈپ ئېلىۋالماقچى بولغاندىن كېيىن بۇ سەئد زاغلۇل بىلەن يەنە توقۇنۇشۇپ قالدى. وحول استقلال مصر. يەنە مىسىرنىڭ مۇستەقىللىكى ھەققىدىمۇ توقۇنۇشۇپ قالدى. كما اصطدم مع الملك فؤاد حول السلطة في البلاد. شۇنداقلا پادىشاھ فۇئاد بىلەنمۇ شۇ يۇرتتىكى ھوقۇقنى سەن قانچىلىك تۇتتۇڭ، مەن قانچىلىك تۇتتۇم دەپ بۇنىڭدىمۇ توقۇنۇشۇپ قالدى دېدى. فقد أراد الملك أن يتولاها بنفسه. لېكىن پادىشاھ ھەممە ھوقۇق مەندە بولىدۇ، بۇ دەپ ئۆزى تۇتماقچى بولدى. وأصر سعد زغلول على أن يتولاها الملك بواسطة وزرائه. لېكىن سەئد زاغلۇل، سەن ھوقۇقنى تۇت، سەن پادىشاھ بول، لېكىن ما مىنىستىرلار ئارقىلىق، مىنىستىرلار ئىدارە قىلسۇن يۇرتنى. ئاندىن شۇ ئارقىلىق سەن پادىشاھ بولغىن دەپ مۇنداق دېمەكچى ئىكەن. مەسىلەن، ما ھازىرقى ئەنگلىيەنىڭ نېمىسىدەك، بۇ مۇنداق بىر تىكلەپ قويۇلغان بىر پادىشاھ. نامىغا تىكلەپ قويۇلغان پادىشاھ بولغان، لېكىن يۇرتنى سوراشتا ما مىنىستىرلار سورىسۇن دەپ تۇرغان. وأن الوزارة هي المهيمنة على مصالح البلاد. يەنى ئاشۇ مىنىستىرلىك، يەنى ھۆكۈمەت دەيدۇ شۇ چاغدىكى. بۇ ئاشۇ يۇرتنىڭ پۈتۈن پايدا مەنپەئەتلىرىنى تولۇق ھەممىگە چەتكە ئېلىۋالىدىغان، ھەممە ئىشنى قىلىمەن دەيدىغان ئاشۇنداق بولسۇن دېمەكچى. ھەيمەنە دېگەن ئاشۇ ھەممىنى، ھەممىگە ھاكىم بولىدىغان دېگەن. ئاللا تائالانىڭ بىر ئىسمى بار، ئەل مۇھەيمىن. المهيمن العزيز الجبار المتكبر. ومهيمنا عليه دەپ بار قۇرئان كەرىم. قۇرئان كەرىمنى تەۋرات، ئىنجىل، ئاشۇلارغا مۇھەيمىن سۈپىتىدە نازىل قىلدۇق. ومصدقا لما بين يديه من التوراة ومهيمنا عليه. وقد اضطر سعد زغلول إلى الاستقالة بعد أن اغتال بعض الوطنيين الجنرال لي ستاك قائد الجيش المصري وحاكم عام السودان. سەئد زاغلۇل ئىستېپا سوراشقا مەجبۇر بولدى دەيدۇ. بەزى ۋەتەنپەرۋەرلەر سۇداننىڭ ئومۇمىي ھاكىمى ۋە مىسىر ھەربىي قوشۇنىنىڭكى قوراللىق كۈچىنىڭكى قوماندانى بولغان گېنېرال لى ستاكنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، بۇ يەردە بىر كەشىل چىقتى. كەشىل چىققاندىن كېيىن، بولدى، مەن ھوقۇقنى تۇتالمىدىم، خوش دەپلا ئىستېپا بەردى. ئىغتالە يوشۇرۇن ئۆلتۈرۈۋەتكەن. ئىغتالە دېگەن ئۆلتۈرۈۋەتتى دېمەكچى. يەنى سۇيىقەستلەر ئۆلتۈرۈۋېتىشنى ئىغتىيال دەيدۇ. وبعد أن قدمت بريطانيا إنذارا لمصر تطالب فيه بتعويضات جسيمة. ئەمدى بۇ گېنېرالنى ئۆلتۈرۈۋەتكەندىن كېيىن، ئەنگلىيە مىسىرغا ئاگاھلاندۇرۇش يۈرۈپتۇ. يەنى مېنىڭ گېنېرالىمنى ئۆلتۈرۈۋەتتى. شۇڭا ماڭا ناھايىتى ئېغىر تۆلەم تۆلەپ بېرىشىڭ كېرەك. تەۋىزات، تۆلەم. جەسىمە دېگەن ناھايىتى ئېغىر، چوڭ. وأخذ سعد زغلول يقود الحركة الوطنية. شۇنىڭ بىلەن سەئد زاغلۇل ئەمدى ئۆزىنىڭ خىزمىتىدىن ئىستېپاسى بولغاندىن كېيىن، ۋەتەنپەرۋەرلىك ھەرىكىتىگە يېتەكچىلىك قىلدى. في صفوف الشعب، خەلقنىڭ ئارىسىغا چۆكەپ تۇرۇپ، من أجل الاستقلال والدستور، مۇستەقىللىق ئۈچۈن ۋە ئاساسىي قانۇن ئۈچۈن. ويخوض المعارك الضارية ضد الإنجليز. يەنە دەھشەتلىك جەڭلەرنى قىلدى دەيدۇ، ئىنگلىزگە قارشى ۋە پادىشاھ فۇئادقا قارشى. وضد الملك فؤاد. يا جەڭ ئەمدى قوراللىق جەڭ بولماستىن، بەلكى ئاشۇنداق مەمۇرىي كۈرەشتە بولۇشى مۇمكىن. حتى أثقل كاهله النضال الوطني الطويل. ئاخىرى ئۇ ئەنگلىيەنىڭ مۈرىسىنى ئۇزۇن مۇددەتلىك ۋەتەنپەرۋەرلىك كۈرىشى ئېغىرلاشتۇرۇۋەتتى. يەنى كاھىل دېگەن مۈرە يا دولا مۈرىسى. يەنى بەك ئۇلارنى چارچىتىۋەتتى دېمەكچى. يۈك دەپ ئاسان بار. يا، ئەنگلىيەنىڭ يۈكىنى ئېغىرلىتىۋەتتى. فمات في مساء يوم الثلاثاء 23 أغسطس سنة 1927. مۇشۇ كۈندە ۋاپات بولۇپتۇ. يەنى ئەنگلىيەنى جىق ئاۋارە قىلىپ، ئەخىرى مۇشۇ كۈندە دۇنيادىن كېتىپتۇ. وعمره 69 عاما، 69 ياشتا ئۆلۈپتۇ. ليدخل التاريخ كأعظم زعيم لأعظم ثورة شعبية في تاريخ مصر الطويل. مىسىرنىڭ ئۇزۇن مۇددەتلىك تارىخىدا ئەڭ چوڭ خەلق ئىنقىلابى بولغان بىر ئىنقىلابنىڭ ئەڭ چوڭ داھىيسى سۈپىتىدە تارىخقا كىرىپ كەتكەن بولدى شۇنىڭ بىلەن. ئۆلگەندىن كېيىن بۇ تارىخقا يېزىلىپ كەتتى. پالان چاغدا مۇشۇنداق ئىشلارنى قىلغان كىشى ئىدى. مىسىرنىڭ تولۇق مۇستەقىل بولغان ۋاقتى، تولۇق دېسەك، مۇشۇ 51-يىلى ھېساب. ئۇنىڭ ئالدىن 48دە، ئۇنىڭ 44تە، ھەر تۈرلۈك ئاشۇنداق. بېتىم ھۆكۈمىتى، ئۇ ھۆكۈمىتى، بۇ ھۆكۈمىتى دېگەندەك مۇنداق ئىشلار بىلەن. شۇلار ئەڭ ئاخىرىدا ئابدۇناسىر 52-يىلى 26 يوليۇدا ئىنقىلاب قىلىپ، پادىشاھنى كۆتۈرۈپ قوغلىۋېتىپ، مۇشۇ مەلىك فۇئادنى. ئاندىن ئەنگلىيەنىڭ شۇ ئەسكەرلىرىنى ھەممىنى قوغلىۋېتىپ، مىسىرنى زادى مىسىرلىقلار ئۆزى سورايتىپ، شۇنداقلا ساپ مىسىر ھاكىمىيىتىنى تىكلىدى. جامال ئابدۇناسىر. سۇداننى ئەنگلىيە ئېلىۋالغان شۇ چاغ. سۇدان مىسىردىن كېيىن مۇستەقىل بولدىمۇ؟ يا، مىسىردىن كېيىن. مىسىرنىڭ چېگراسىنى ئەنگلىيە بىلدۈرۈپ. شۇ دۆلەتنىڭ چېگرالىرىنى شۇ جەڭگىردە سىزغان. كېيىنچە بۇلار ئۆزئارا ئاۋارىچىلىقى تۈگىمىسۇن دەپ، ئانداق قىيىشىپ سىزغان شېئىرلار. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.